بلوچستان ءِ مزن نامیں سیاسی ءُ راجی سروک، بزرگ شخصیت، بلوچستان نیشنل پارٹی ءِ بنجاہی سروک سردار عطا اللہ مینگل ءِ بیرانی ءِ درگت ءَ بلوچستان ءَ 40 روچ ءَ پرس دارگ ءِ جار جنگ بوتگ۔ اے ردا بی این پی کیچ ءِ کارگس ءَ ضلعی کارمستر ءُ بنجاہی ٹولی ءِ باسک میجر جمیل دشتی ءَ تعزیت زورگ ءِ واستہ پارٹی ءِ کارگس ءَ پرس داشتگ۔ بازیں سیاسی، چاگردی ءُ لبزانکی گلانی راہشون ءُ باسک پیداک انت۔ اے ساہت ءَ میجر جمیل دشتی ءَ سردار عطا اللہ مینگل ءِ بابت ءَ جاگیراں گوں گوشت۔ پتر سردار عطا اللہ مینگل یک مردمے نہ بوتگ، بلکہ یک انسٹیٹیوشنے بوتگ۔ آ سیاسی انسٹیٹیوشنے بوتگ، علمی انسٹیٹیوشنے بوتگ، بلوچی انسٹیٹیوشنے بوتگ، رسم ءُ رواجی انسٹیٹیوشنے بوتگ۔ آئی ءِ مرگ ءَ چہ بعد ما کہ مخلوق ءِ توکا اے والہانہ دوستی یا محبت یا اظہار کہ راہ ما دیتا، اے وت ثابت کن کہ آ یک انسانے ءُ شخصے ءَ چہ علاوہ چے ہے بوتا۔ آئی ءِ ہرچی کہ وصیت انت یا نصیحت انت، تا بلوچستان است ءُ اے سرزمین است، آ پہ بلوچانی واسطہ مشعل راہ۔ اور اگاں ہر یک بلوچے آئی ءِ نصیحتانی سرا برو، بلوچستان ءَ آئی ءِ کمی جسمانی صورت ءَ محسوس بی، بلے علمی ءُ ادبی ءُ سیاسی صورت ءَ اگاں اے گامگیج ءَ بلوچ برواں، آہانی واسطہ مزنیں چیزے۔ مئے استاد بوتا، بلے بی این پی ءَ بالخصوص آئی ءَ وتی واسطہ مردم پیداک کتا۔ کمی ظاہر ہے محسوس بی، ہرچ ایشو ءِ سرا، ہرچ حالاتانی سرا آئی ءِ جست ءُ پرس نوں ما کت نہ کنیں۔ بلے بی این پی ءِ واسطہ آئی ءَ چوشیں ہچ کسرے پشت نہ گیتکا کہ ما بگوشیں کہ بی این پی چورا بلوچستان بو، بی این پی نہ بو۔ تربت پریس کلب ءِ یک ڈلے ءَ آرگنائزر ماجد صمد ءِ سروکی ءَ ہم تعزیت ءُ دعا کت۔ عکس کش امجد مراد ءِ ہوری ءَ سرپراز شاہ، تربت۔